الرحمن الرحيم قل الله أحد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين مستقيم صراط الذين أنعمت غير المغضوب ولا الضالين آمين. قل أعوذ بالناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يخرج الناس من الجن والجن. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم شيخ مالك يوم ليش؟ مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. تبل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولو تولى كفوا أحد. التعليل التحيات وبلغات الصلوات طيبات لله. كذا حمزہ کھڑی زبر آ میم زبر ما آما 3 دفعہ پڑھیں گے آما آما نون زبر نا آمانا آمانا آمانا. کھڑی زبر کو ہم اس لیے زیادہ لمبا کروا رہے ہیں کیونکہ بچوں کو اگر 10% لمبا کروائیں تو وہ 5% کرتے ہیں، تو ہم 20% لمبا کروا رہے ہیں تاکہ بچہ 10% کرے. آگے حمزہ کھڑی زبر آ واو کھڑی زبر وا آ وا آ وا ہونٹوں کو گول کر کے. آگے حمزہ کھڑی زبر آ نون زیر نی آنی آنی یا زبر یا آنیا آنیا. شاباش شاباش. آنیا تا 2 زیر 3 آنیاتن. وجہ سے آنیاتن. ہاں اب گننے کے ساتھ آنیاتن آنیاتن. جی حمزہ کھڑی زیر ای لام کھڑی زبر لا ای لا فا زیر فی فا زیر فی